Åh, det var helt forferdelig. سردی جی ٻہوں ڈھڳ ساری ہے تے نال بجلی دا وی ہے، بجلی کوں سردی لڳ ڳئی ہے تے ویندے آں فی الحال دھمدے آں دھاں پوں، کپڑے چینج کر تے ولا انشاءاللہ تہاکوں اڳے ݙیکھیں۔ سردی چیک کرو، سئیں ݙیکھو۔ السلام علیکم، جی تہاکوں ݙاہندوں، میں ناں محمد سلیم تے تہاں یوٹیوب چینل سلیم خان۔ اڄ دا ولاگ شروع کرݨ پیا، ساݙا چینل تاں سبسکرائب، لائک میں لازمی کریسو۔ فی الحال سئیں سردی اتنی ڈھڳ کے تاں کیا ݙساں، میرے کپڑے وی برابر تھی ڳئے، کوڑا دا پئے ݙیکھو۔ اے تاں نظر آندا نا، اے ݙیکھو، اے موٹر سائیکل چلا تے گھروں آ تے تاں فارم ہاؤس تے پڄیاں تے ݙیکھو۔ برف وی تاں او ݙے پئی، برف باری چنی پئی، تاں کپڑیاں دے وی اتنی ڈھڳ ساری سردی ہے سارے پاسے، اے ݙیکھو۔ تاں اے ݙیکھو، چیک کرو۔ تے فی الحال ودے ہیں تاں اپݨے فارم ہاؤس وچ آ کے میں کہیا ہک ولاگ چھوٹا جیہا بݨا گھنوں، ݙوجھا تریجھا ݙینہہ نا ولاگ بݨاوݨ the time نہیں ملدا پیا، کیونکہ سردی ٻہوں ڈھڳ ساری ہے۔ تے سویلے بجلی تہاکوں پتہ ہے، بجلی کوں سردی لڳ ڳئی، 9 وولٹیج بجلی ہے ٹوٹل، تے دھانتے سویلے سویلے سردی نال۔ تے انشاءاللہ کل سردی رہݨا سے، کل ملسوں نویں ویڈیو نویں ولاگ نال۔ ٹھیک ہے جی، خدا حافظ۔ تو کمنٹ ݙساؤ تہاݙے پاسے سردی ہے یا کائنی سردی، تو لازمی کمنٹ ݙساوݨا ہے۔ ساݙے پاسے تو ٻہوں ڈھڳ ساری سردی آ ڳئی ہے یار، ادھر سکول وی کھل ڳئے تے سردی وی آ ڳئی ڈھڳ ساری۔ Welcome back سی، فی الحال دکان تے تاں 3 بجے واپس تے ٻدھیاں، اتھوں تھوڑا بہت پیسے گھنݨ، تھوڑا بہت کم ہے تاں کم ایک شے۔ کپڑے سارے سنے تھئے سارے۔ اے ݙیکھو، اتنی سردی، توں آکھیں سب نہیں پوائنٹ تے پتہ نہیں کہنا، مگر اے موٹر سائیکل تے آئے ہو نا، اے سارے سنے تھی ڳئے۔ اے ݙیکھو، اے وی سنا تھی ڳئے، اے سنا تھی ڳئے، اے سنا تھی ڳئے۔ اڄ سردی ٻہوں ڈھڳ ساری تھی، حال تک موٹر سائیکل تے سنا تھی ڳئے، کپڑا مارے ولا وی سنا تھی ڳئے۔ موٹر سائیکل ݙیکھو، اے ݙیکھو، اتھاں مٹی دم ڳئے ساری۔ اتنی سردی ہے سارے پاسے، تے سارے کپڑے سنے تھی ڳئے۔ اے سارا واپڈا، سارا خانپور شہر دا۔ تے انشاءاللہ چلو آپاں اڳلے ݙینہہ کہنے تو، تے او آویں، اڄ تک تاں آیا تاں کوئی ڳا نہیں۔ تے امدے پیسے گھندے آں، تے ݙکھیندے چوکے پیسے، تے چوکے سال عرصہ تھی ڳیا تاں، ٹھیک ہے جی۔ Welcome back سی۔ فی الحال دکان تے پڄیاں ہوں تے آئیاں تے بجلی ہے وی کائنا۔ دکان تے وی کائنی، سردی کوں وی، بجلی کوں وی سردی لڳ ڳئی ہے۔ تاں فی الحال سجھ نکل آئے ٻاہروں تاں نکو۔ اے ݙیکھو دھپ ٻہوں ڈھیر ساری تکھی ہے۔ جی مگر سویلے موسم ہے نا، ہم لوگ امید تک ہے نا، سجھ نکلسے، مگر سجھ دا اللہ سائیں شکر ہے نکل آئے۔ تے ایندے نال اساں ولاگ دا کریں اینڈ، چینل دا سبسکرائب، لائک میں لازمی کریسو۔ ملسوں انشاءاللہ کل نویں ویڈیو تے نویں ولاگ نال۔ خدا حافظ۔ تے کمنٹ لازمی ݙسائے تہاݙے پاسے سردی ہے یا کیا، اتنی ہے جتنی ساݙے پاسے ہے۔